السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا کہ میرے تمام دوست ٹھیک ہوسن۔ اچھا دوستو، میں ہاں محمد نعمان، تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل چانڈیہ آفیشل۔ دوستو، ویڈیو شروع کرݨ کنوں پہلے جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر ݙیوے، بیل دے آئیکن کوں دبا ݙیوے تے ول کرݨا ہے ویڈیو شروع۔ دوستو، جیویں کہ تہاکوں میں ہک ہی ویڈیو، مقصد ہک ہی جا تے جیویں رہنے، اوں جا تے ویڈیو بݨا کے، مقصد ٻاہر ایݙے اوݙے ونڄ کے نہیں سڳدے۔ او ویڈیو ہر ڈیلی the routine ݙسینے ہیں بھئی ساݙے کم دا کیا روٹین ہے، اساں کم کتھاں پڄائی ودے ہیں۔ اوں روٹین دے نال اڄ ولا ہک نویں ویڈیو بݨدے پئے تے اساں کیتا جیویں سامان شفٹ کیتا سے نا، کجھ سامان سائیڈ دے اتے اݙے سٹیا سے جتھاں شیڈ لاوݨ، تے کجھ سامان سارا پستے پئے، باقی جیڑھا ہے کوئی پینٹ راہندے، مقصد ہے کوئی ویلڈ، مقصد ہے جیڑھا چھوٹا موٹا کم بچا ہوئے نا، او ہے۔ باقی ساݙی بلڈنگ ٹوٹلی کمپلیٹ تھی ڳئی ہے فیبریکیشن۔ تے اڳوں کرݨی اریکشن۔ کلائنٹ ساکوں کہندا کہ بھئی عید کنے ساکوں پہلے اریکشن کر کے ݙیو، لیکن ساݙا جیڑھا نظام ہے کہ اساں عید کنے اگر پہلے اریکشن کریندے ہاسے نا، فریمنگ کر کے اگر کھڑا ونڄو تے ول مسئلہ تھی ویا، موسم خراب ہے، اندھاریاں وغیرہ، بارشیں وغیرہ، کتھائیں مقصد ہے فریم ہوا نال جھول نہ مار ونڄے یا فریم ٹیڑھا ہک پاسے نہ تھی ونڄے، اس کر کے اساں ول اریکشن کینی کیتی۔ تے ہݨ ساݙا جیڑھا ایہو ہے کہ اساں اڄ کنے مقصد ہے ہک ݙو بندے اساں روانہ کرݨا ہے عید کیتے۔ اساں اتھاں بندے رکھسوں مقصد ہے ݙو ترائے، ہک میں آپ رہ ویساں، ہک ݙو نال بندے رکھسوں کہ جیڑھے اتھاں آوݨی ہے ہک گݙی ساݙی کہ ویڈیو چاڑھی سیکنڈ لاسٹ گݙی بھئی ساݙی سائیڈ تے پہنچ ڳئی ہے تے لاسٹ گݙی جیڑھی ہے او آوݨی ہے۔ اوندے تے پرنل وغیرہ ہوسن۔ او جیویں آندی ہے نا، ول اساں او لہیسوں تے اساں وی ٻہوں مقصد جلدی تقریباً 24، 25، 26 روزے تک اساں وی ولا چلے ویسوں گھر۔ تے اے ہے سارا نظام، باقی سب اڄ کم کار جیڑھا ہے او ݙکھلینے رہسو ویڈیو دے نال نال۔